منهنجي محبوب جو صحابي آ حضرت سفينه. ڇا نالو اٿس؟ ڳالهايو. او الله جنت ۾ جايون ڏيو ڳالهايو. او خدا حياتي ڏيو ڳالهايو. سفينه جي معنيٰ ڇا آهي؟ سفينه معنيٰ ٻيڙي. اهو نالو نبي سائين رکيو. اصلي نالو پنهنجو وسري ويس. حبيبن هن کي سامان ڏنو. سامان کي ڪلهي جي مٿان رکي چئي ٿو، منهنجي محبوب مديني جي مير مون کي چيو، انت سفينه، تون ٻيڙي آهين، تون ٻيڙي آهين. چئي ٿو جڏهن مديني جي مير مون کي ٻيڙي چيو، ايتري ته مون ۾ طاقت اچي وئي، ايترو ته پاور اچي ويو، ايتري ته مون ۾ قوت اچي وئي، ايتري ته مون ۾ اهليت اچي وئي، جيڪڏهن هڪڙي اٺ جو بار هجي ها، ٻن اٺن جو بار هجي ها، ٽن اٺن جو بار هجي ها، چئن اٺن جو بار هجي ها، چئني اٺن جا مان بار مصطفيٰ جي دعا سان کڻي ڏيکاريان ها. حضرت سفينه جنگل ۾ ويندي ويندي حضرت سفينه پيو چوي، هڪڙي دفعي مان رستي ۾ ڀلجي پيو آهيان، جنگل آ، وڏو ميدان آ، انسان جي ته ڪا ڌپ ئي ڪانه پئي اچي. ماڻهو ڏسڻ ۾ ئي ڪونه اچن. رستي ۾ ويندي ويندي منهنجي سامهون هڪڙو شينهن اچي ويو. هاڻي هتي شينهن اچي گهڻا هينئر ڏسو ويٺا هو محبت ادب. پر جي شينهن اچي ته چوندو يار مولوي ڄاڻن ته لائوڊ اسين پنهنجي رڳي جان بچايون. صحابه ڪرام جي سامهون شينهن اچي ويو، شينهن حيوان مفترس آ، ان جي عادت آ، اهو پنهنجي فطرت کان مجبور آ، ان جو ڪم ڦاڙڻ آ، ماڻهن کي وڇائڻ آ. سهڻي نبي جو صحابي مون عرض پئي ڪيو، جتي ولي اتي خوف. جتي خوف اتي ولي، اهي ٻئي شيون هڪ ٻئي جي ضد ۾ هن. تنهنجي ۽ منهنجي نبي جي صحابي جي سامهون شينهن جو آيو، صحابي پيو چوي. منهنجا حواس باخته نه ٿيا. شينهن اچي ماڻهو ڊڄي، ڊپ ٿئي، ماڻهو هٽي، پر مديني جي مير جي غلام چيو، مون شينهن کي چيو، او شينهن، او شينهن، تڪڙ نه ڪجان، انا مولا رسول الله، مان مديني جي مير جو غلام آهيان. پنجابي شاعر ترجماني ڪئي، فرمائي ٿو، شير ڪهيا سفيني تائين. سفيني کي پيو چئي، سفيني کي شينهن ٿو چوي، شينهن ٿو ڇا ٿو چوي؟ فرمائي ٿو، شير ڪهيا سفيني تائين، سن راهي راجا the جو غلام رسول الله the اسان غلام انهان the.